ٻاجهه ۽ مهرباني. الله پاڪ شل توهان اسان جو ويهڻ اچڻ پنهنجي بارگاهه الاهي ۾ منظور ۽ مقبول فرمائي. ننڍو آ به پريشاني آ، گهر ۾ به پريشاني آ، ڪنهن کي ڪهڙي بيماري ڪنهن کي ڪهڙي بيماري وجهه اها آهي ته اسان الله جي قرآن کان منهن موڙيو. حقيقت شل الله پاڪ راضي رهي. روحانين بيمارين جو به علاج قرآن ۾ آ ته جسماني بيمارين جو علاج به قرآن ۾. روحانين بيمارين جو علاج به قرآن ۾ آ، جسماني بيمارين جو علاج به قرآن ۾ آ ته عزيز دوستو اهڙي شيء آهي نه جنهن جو ذڪر قرآن ۾ ناهي. الله پاڪ ڄمڻ کان وٺي ڪري او ويندي قبر تائين تمام اصول قرآن ۾ بيان فرمايا. جواني جو ذڪر قرآن ۾، پوڙهپ جو ذڪر قرآن ۾، حڪمت جو ذڪر قرآن ۾، حڪومت جو ذڪر قرآن ۾، ڪاروبار جو ذڪر قرآن ۾، محمد جي هر ادا جو ذڪر قرآن ۾. ڏاڍا ته سبحان الله. الله اڪبر ڪبيرا هي ايڏو ته مٺو قرآن آ مان ائين چوندو آ دنيا جي اندر تون هوٽلن تي ويهندين ويهي ويهي تنگ ٿي ويندين پر الله جو قرآن ٻڌندو ويندين سرور جو اڃا وڌندو ويندو. ڏاڍا ته چئو سبحان الله روحاني بيمارين جو علاج به قرآن ۾ آ جسماني بيمارين جو علاج به قرآن ۾ آ مان نٿو چوان الله سائين پنهنجي قرآن ۾ فرمايو فرمايو بسم الله الرحمٰن الرحيم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. پر الله سائين فرمائي ٿو شرط اهو آ ته هجي مؤمن. الله اڪبر ڪبيرا هي اهو قرآن آ الله پاڪ محمد عربي جي ڪري توهان اسان کي قرآن به چونڊي ڏنو آ الله پاڪ توهان اسان کي محمد عربي به چونڊي ڏنو آ الله پاڪ توهان اسان کي محمد عربي جي صدقي مڪو به چونڊي ڏنو آ ته مدينو به چونڊي ڏنو آ. ڏاڍيان ته چئو سبحان الله الله اڪبر ڪبيرا مڪي جي مشرڪن ڳالهه هلائي آ جيڪو محمد عربي کي الله قرآن ڏنو آ اهو قرآن سچو ڪونهي ڪتاب سچو ڪونهي الله پاڪ فرمايو منهنجا سهڻا نبي سرور نبي انور نبي اجمل نبي اڪمل نبي طيب نبي طٰه نبي اول نبي آخر نبي ظاهر نبي باطن نبي دلبر نبي رهبر نبي. الله پاڪ فرمايو منهنجا سهڻا پريشان ٿيڻ جي ضرورت ناهي منهنجا سهڻا نبي جيڪو توکي چوندو پيو آ جيڪو مان تو محمد کي ڪتاب ڏنو آ سچو ڪتاب ناهي ته مڪي جي ڪافرن منافقن مشرڪن کي چئلينج ڏي جيڪڏهن سچو ڪتاب ناهي هن قرآن جي هن قرآن جي هڪڙي سورت جهڙي سورت آڻي ڏيکايو مڪي جا رئيس ڪٿي ٿيا نواب ڪٿي ٿيا خان ڪٿي ٿيا معتبر ڪٿي ٿيا. رب محمد جو قسم آ قرآن ابو جهل کي به ٻڌڻ تي مجبور ڪيو. ڪو چوندو پيو آ عمران تبديلي آڻيندو، ڪو چوندو پيو آ فلاڻو تبديلي آڻيندو. مان ائين ٿو چوان تبديلي آهي ته رب جي قرآن ۾ آ. تبديلي تڏهن آئي هئي جڏهن حضرت عمر محمد جو جو ڪلمو پڙهيو هو. ڪعبي تي بلال چڙهي آذان ٻڌائي آ. عمر جي آمد تي تبديلي آئي آ. ڪعبي تي بلال چڙهي آذان ٻڌائي آ. عمر جي آمد تي تبديلي آئي آ. عمر لئه آقا دعا فرمائي آ. ڪفر خلاف عمر تلوار هلائي آ. الله اڪبر ڪبيرا انهي مهيني جي اندر ٻنهي جهانن جي سردار محمد عربي جي ولادت آ. ماڻهو چون ٿا وهابي محمد ڪريم جو مقام بيان ڪونه ڪنداسين. رب محمد جو قسم آ جي علماء ديوبند محمد عربي جو شان ڳايو آ ائين ڪنهن کي طاقت ئي ڪونهي. دنيا محمد عربي جي محبت جو نالو استعمال ڪري دنيا کي لٽيو آ پر علماء ديوبند جو ڦاسي جي ڦندن کي به مٿي جو جهومر سمجهي محمد جو ترانو ڳايو آ. الله اڪبر ڪبيرا انهي مهيني جي اندر ٻنهي جهانن جي سردار محمد عربي جي ولادت آ. حضرت آدم پيغمبر دنيا ۾ آيو آ تذڪرو بعد ۾ آ. حضرت عيسيٰ پيغمبر دنيا ۾ آيو آ تذڪرو بعد ۾ آ. پر. سهڻا نبي، تنهنجي مقام تون قربان وڃان. محمد عربي دنيا ۾ آيو ئي ناهي. محمد عربي جو تذڪرو پهريان. الله اڪبر ڪبيرا، پاڪ نبي محمد عربي جو ابو آ، جنهن جو نالو حضرت عبدالله. اوهان کي معلوم آ ته مون کان وڏا تجربيڪار ويٺا. پاڪ نبي محمد عربي جو ابو حضرت عبدالله مڪي جي پهاڙي جي دامن کان ويندو پيو آ. هڪڙي توريت جي اها پڄاڻي آ جيڪا محمد جي ابي تي فدا ٿي پئي آ. تاجا ته سبحان الله، پاڪ نبي محمد عربي جي ابي حضرت عبدالله کي چوندي پئي آ، اي عبدالله، مان توسان نڪاح جو ارادو پئي رکان. حضرت عبدالله ورندي ڪونه ڏني آ. حضرت عبدالله جواب ڪونه ڏنو آ. ڪجهه سالن کان بعد ۾ انهي جڳهه تان محمد عربي جو ابو گذرندو پيو آ. ساڳي عورت انتظار ۾ کڙي آ. چوندي پئي آ، اي عبدالله، هاڻي تون نڪاح ڪندين پر مان ڪونه ڪنديمان. چي معاملو ڪهڙو آ، مسئلو ڪهڙو آ؟ چي عبدالله، مان ڪا اهڙي غيري عورت ناهيان، مان بازارو عورت ناهيان، مان اهڙي غيري عورت ناهيان، مان ته توريت جي حافظياڻي آ، مان پنهنجي ڪتاب جي اندر آخري نبي محمد عربي جون نشانيون پڙهيون اٿم، جڏهن پهريون مرتبه تنهنجو پهاڙي جي دامن تان گذر ٿيو، تنهنجي پيشانيء ۾ جڏهن منهنجي نظر پئي ته تنهنجي پيشانيء مان نور نبوت پيو چمڪي. الله اڪبر ڪبيرا، مان ائين پئي چوان ان عبدالله جي زال بڻجي پوان ته آخري نبي محمد جي جيجل بڻجي پوان. مان ڪتاب جي اندر پڙهيو، 200 ڪنواريون مايون محمد ڪريم جي جو اما بڻجڻ جي انتظار ۾ ويٺيون. الله اڪبر ڪبيرا، حضرت اما حليمه کي ڪنهن جي ڪري رنگ لڳو آ؟ دايون ته مڪي ۾ ٻيون به آيون، ڪنهن کي به نالو ياد ڪونهي، جو ٻار کان پڇندي، وڏي کان پڇندي، ننڍي کان پڇندي، مرد کان پڇندي، عورت کان پڇندي، ٻار ٻار چوندو، جنهن محمد جنهن محمد عربي کي دائي پاليو آ، ان عورت جو نالو دائي حليمه. حضرت اما حليمه محمد عربي کي کنيو ويندي پئي آ، ڪو رستي ۾ مليو آ، حليمه ڪاڏي تڪڙ ۾ ويندي پئي آ، مڪي جا وڏيرن جا پئسي وارن جا ٻار ته مدايون کڻي ويون، حضرت اما حليمه ٿي فرمائي اهڙو ٻار مليو آ ڪنهن کي مليو ئي ناهي. آڪهه حليمه. ٿڪجي پيا آهيو. آڪهه حليمه هويا ڪمال جدا ملهه ڪوئي نهين او مليا لال او جڙا سڀ تون ساڻ اونون لي ڪي آئيان اونون لي ڪي آئيان پهلي حال ڪي سڻ هڻ حال ڪيني ميڏا اڪ اي ٻال تيڏي ٻال ڪيني جڙا سڀ تون ساڻ اونون لي ڪي آئيان اونون لي ڪي آئيان. الله اڪبر ڪبيرا، پاڪ نبي محمد عربي جي بچپن به نرالي آ، محمد عربي جو الله ابو به چونڊيو آ، محمد جي الله اما به چونڊي آ، حضرت اما آمنه زهره قبيلي جي عورت آ، مان ڪتاب جو مطالعو ڪيو، هڪڙي نڪتي واري ڳالهه نظر آئي، حضرت اما آمنه زهره قبيلي جي آ، انهي زهره قبيلي ۾ هڪڙي ٻي عورت رهندي آ، جيڪا حڪمت ۾ مشهور آ، عقل ۾ مشهور آ، دانائي ۾ مشهور آ، جنهن جو نالو آ خمسه، خمسه معنيٰ ٽيڙي نڪ واري، آمنه معنيٰ امانت واري. ڏاڍي ته ٿو سبحان الله، پاڪ نبي امام الانبياء جي اما حضرت آمنه ٿي فرمائي، جڏهن محمد عربي منهنجي بطن جي اندر آيا، اوهان عالمن کان ٻڌو هوندو، حضرت عبدالمطلب ويندو پيو آ، مڪي جي ماڻهن ٻانهن کان پڪڙي ڪري چيو آ، عبدالمطلب تنهنجي نونهن آمنه عجيب انداز جي عورت آ، الله اڪبر ڪبيرا، اهڙي خوشبو لڳائيندي پئي آ، اهڙا عطر استعمال ڪندي پئي آ، اها ڳالهه انهي کي سوڀو نه ٿو ڏي. حضرت عبدالمطلب پنهنجي گهر واري محمد عربي جي ڏوڏي آ، انهي کي چوندو پيو آ، آمنه کي ڇو نه روڪيندي پئي آ؟ محمد جي ڏاڏي ٿي چئي، ڪيئي مرتبا ارادو ڪيو آ ته آمنه کي سمجهايان، آمنه کي روڪيان، پر جڏهن سامهون ايندي آ، اهڙي ته رعب ۽ تاب واري ٿي وئي آ جو ڳالهائي نه سگهندي آ. ڏاڍيان ته ٿو سبحان الله، الله اڪبر ڪبيرا، الله اڪبر ڪبيرا، پاڪ نبي محمد عربي جو الله ابو به چونڊيو آ، محمد جي اما به چونڊي آ، الله پاڪ محمد عربي جو مڪو به چونڊيو آ ته مدينو به چونڊيو آ. ابا زمين جو وچ ڪاٿي آ؟ ڪاٿي آ سائين؟ ڪعبة الله زمين جو وچ آ، ڪعبو ڪاٿي آ؟ مڪي ۾ ڳالهايو رشڪ ٿو اچي ڏاڍا ٿو سبحان الله اڪبر ڪبيرا. مولانا اشرف علي ٿانوي رحمة الله عليه ڪنهن چوڻ واري چيو، ڪنهن چوڻ واري چيو چي الله پاڪ محمد عربي جي آمد جي لاء مڪي کي ڇا جي ڪري چونڊيو آ، ٻيا به ته شهر هيا. الله اڪبر ڪبيرا. مولانا ٿانوي رحمة الله عليه فرمايو محمد عربي جي آمد جي لاء الله پاڪ انهي زمين کي چونڊيو آ جيڪا زمين جو وچ آ، تان ته سمورا. ڪريم جو فيض ۽ پيغام هڪ ڪرو ملي پوي. الله پاڪ محمد عربي جو مدينو به چونڊيو آ. اسان جو ايمان ۽ عقيدو آ ته ڪعبة الله کان وڌيڪ محمد جي روضي جو مقام آ. مولانا مظفر حسين ڪانڌڙي رحمة الله عليه علامه جوزي اهو واقعو پنهنجي ڪتاب ۾ نقل ڪيو آ، جنهن مان اوهان وهابين جي تقريرن ۾ ٻڌو آ، وهابين جي تحريرن ۾ ٻڌو آ، وهابين جي ڪتابن ۾ پڙهيو آ. توهان چئو ٿا پيا ته ڪعبي کان وڌيڪ محمد جي روضي جو مقام آ. ڪعبو گهر ته رب جو آ، روضو گهر محمد جو آ، پوء الله جي در کان محمد عربي جي روضي جو مقام ڪيئن وڌي ويو؟ سائين فرمايو، ڪعبو گهر رب جو آ، روضو گهر محمد جو آ، پر ڪعبي ۾ رب نه رهندو آ، روضي ۾ محمد آرامي آ. رهندو اهو آ جيڪو محدود هجي، الله جي ذات جو لامحدود آ. الله اڪبر ڪبيرا، پاڪ نبي امام الانبياء لا رب محمد جو قدم آ، جيتري علماء ديوبند محبت ڪئي آ، ڪنهن کي پتو ئي ناهي، جڏهن جنت البقيع جي اندر وڃڻ چئي، حضرت اما فاطمه جي قبر مبارڪ جنت البقيع جي اندر آ، حضرت اما فاطمه جي قدمن ۾ جنهن جوان جي قبر آ ته مولانا زڪريا ديوبندي آ. ڏاڏيا ٿو سبحان الله جي 18 سال محمد جي مديني ۾ پڙهايو آ، حضرت اما حليمه جي قدمن ۾ جنهن جوان جي قبر آ، مولانا خليل احمد سهارنپوري ديوبندي آ، حضرت طلحه حضرت زبير جي قدمن ۾ جنهن جي قبر آ، مولانا مظفر حسين ڪانڌلوي ديوبندي آ، حضرت عثمان ذوالنورين جي قدمن ۾ جنهن جي قبر آ ته مولانا بدر عالم ديوبندي آ. الله اڪبر ڪبيرا مولانا احمد علي لاهوري رحمة الله عليه جي زندگي حالات تي نظر ڪر، جڏهن ختم نبوت جي ڪري جيل ۾ پڳو آ، هيڏو به برف جو ڪئين آ، هيڏو به برف جو ڪئين آ، هيٺو به برف جو ڪئين آ، مٿو به برف جو ڪئين آ، هيڏو انگريز ظالم چوندو پيو آ، مولانا سڃاتو اٿم، تن ۾ به جڏهن به ختم نبوت جو مسئلو ايندو آ، اول صف ۾ ميدان ۾ تون بيٺو هوندو آ، اڄ توکي گهٽ ڪونه ٿيندي. الله اڪبر ڪبيرا مولانا احمد علي فرمايو، جيڪڏهن پيمانه تون ڪفر ۾ پڪو آن ته مان ايمان ۾ پڪو آن. الله اڪبر ڪبيرا مٿو به برف جو ڪئين آ، هيٺو به برف جو ڪئين آ. مولانا احمد علي لاهوري رحمة الله عليه فرمايو، انگريز پيمان ڏسڻ ۾ ته منهنجو جسم ٿڌو آ، رب محمد جو قسم مان اڃا ايمان گرم آ. يا علماء ديوبندي قرباني آ. الله اڪبر ڪبيرا پاڪ نبي امام الانبياء جا صحابه جي زندگي تي نظر ڪر، جنهن هڪڙو مرتبه پاڪ نبي امام الانبياء جو ديدار ڪيا ته ٻچا ٻار گهر جو وسري ويا، اهڙو محمد سهڻو هو. پاڪ نبي امام الانبياء جو صحابي آ حضرت عبدالله بن مسعود، تنهنجي صفت و قربان، تنهنجي عزت و قربان، تنهنجي عظمت و قربان، صفت و عزت و عظمت و رفعت و منقبت و جلال و جمال و ڪمال و جمال تان مان قربان وڃان. مڪي زندگي آ، هيڏو ابو جهل ايندو پيو آ، هيڏو حضرت عبدالله بن مسعود ايندو پيو آ، رستي ۾ ملي آ، ابو جهل چئي ٿو، سڃاتو اٿمانء، ڏينهن رات محمد جي تعريف ڪندو آ، اڄ توکي منهنجي تعريف ڪرڻي پوندي. حضرت عبدالله بن مسعود ٿو فرمائي، هن تري ۾ ته نهار، چي ڇا رکيو آ تري جي اندر؟ چي تري ۾ ته نهار. ابو جهل ڏسندو پيو آ، چي ڏٺو ته مانء تري ۾ ڪجهه به ناهي. حضرت عبدالله بن مسعود ٿو فرمائي، ان هٿ بيعت ڪئي آ محمد سان. تعريف ٿيندي ته محمد جي ٿي. ڏاڍيان ٿو سبحان الله ڪي الله واري هيئن چيو آ، اصحاب ستاري ان آقا جن. مان به ٿڪل آ توهان به ٿڪل آهيو. اصحاب ستاري ان آقا جن. تون ملي نه ول ڪوئي زور ته نهين. ڪوئي زور ته نهين. اصحاب نبي داهي گلشن. تون ملي نه ول ڪوئي زور ته نهين. ڪوئي زور ته نهين. الله اڪبر ڪبيرا اهڙي محمد عربي جي غلامي ڪر ته ٻئي جهان بڻجي وڃني. الله پاڪ محمد عربي جي يارن کي قرآن ۾ ساراهيو آهي. فرمايو بسم الله الرحمٰن الرحيم فالذين فالذين اهي هاجروا جن هجرت ڪئي واخرجوا ڪڍيا ويا من ديارهم پنهنجي گهرن کان واوذوا في سبيلي ايذايا ويا اوذوا جي معنيٰ اذيت آ اوذوا جي معنيٰ ڪپجڻ آ اوذوا جي معنيٰ ڪسجڻ آ الله اڪبر ڪبيرا اهي پاڪ نبي امام الانبياء جا صحابه حضرت بلال رنگ جو ڪارڙو آ ڏسڻ جو سادو آ پر واهه بلال تنهنجي ايمان جو چرچو جنت ۾ پيو هلي. پوء حضرت بلال پاڪ نبي محمد عربي ٿو فرمائي، جڏهن معراج جي دوران مان محمد عربي کي جنت جو سير ڪرايو ويو، منهنجو محمد ٿو فرمائي، هڪڙي حورن جي سردار حور مان محمد ڏي آئي آ، آقا قربان وڃان، پتو پيو آ ته محمد عربي جنت جي سير تي آيو آ، آقا عرض کڻي آئي آ. ڪهڙو عرض کڻي آئي آ؟ آقا مان کي گهوٽ جي ضرورت آ. دل ٿي چئي منهنجو گهوٽ چونڊي ته محمد چونڊي. پاڪ نبي فرمايو، ها تنهنجي لاء گهوٽ مان محمد بلال لڌو آ. آقا انصاف جي تقاضا ناهي، بلال رنگ جو ڪاڙو آ، ڏسڻ جو سادو آ، مان ايڏي ته حسن واري آهيان، جي دنيا جي تختي تي نور جي جهلڪ ڏئي وجهان ته دنيا منور ڪري ڇڏيان. منهنجو محمد ٿو فرمائي، آواز بند ڪر، تون چوندي پئي آن بلال ڪونه ٿو وڻي، مان محمد پنهنجي بلال کان پڇيو ئي ناهي توکي قبول ڪندو الائي نه ڪندو. حضرت بلال کي ڪنهن جي ڪري مقام مليو ڏاڍيان چئو سبحان الله. ڀاوين اڳتي يار بيٺا لئه. مزو ڪونهي. ڀاوين اڳتي يار بيٺا لئه، ڀاوين پيرن تي ميکان پالئه، مين ڪلما نئين ڇڏڻا ڇڏڻا، مين ڪلما نئين ڇڏڻا. جي پاڪ نبي امام الانبياء جي غلامي ڪئي، تن جا ٻئي جهان بڻجي ويا. جي محمد عربي جهڙو توهان اسان کي نبي مليو آ ته امت تي حضرت ابراهيم پيغمبر جو احسان آ. ڏاڍا چئو سبحان الله فرمايو بسم الله الرحمٰن الرحيم واذ جڏهن يرفع ابراهيم القواعد من البيت واسماعيل. جڏهن حضرت ابراهيم پيغمبر، حضرت اسماعيل پيغمبر ڪعبة الله جون ديواريون بلند ڪيون، هڪڙي دعا گهري اٿئون، الله مزدوري ڪئي آ، جو پٽ به نبي آ، ابو به نبي آ، الله اڪبر ڪبيرا، جڏهن ڪعبة الله جي مزدوري ڪيون، ڪيون پيا ڪن ڪن پيا، الله سائين پنهنجي قرآن ۾ ٿو فرمائي، جي دعا کي ساراهيو آ، عرض ڪئي، ربنا اي رب اسان جا، تقبل منا قبول فرما. ڇا قبول فرما الله مزدوري قبول فرما ڏاڍا تو سبحان الله فرمايا انک انت السميع العليم ڏسندڙ ڪير آ ڄاڻيندڙ ڪير آ دنيا کان لڪي ڪري گناهه ڪري سگهي ٿو پر جتي به لڪي رب جي نظر آ. الله جي نظر آ. الله اڪبر ڪبيرا توهان اسان کي اهڙو دلبر رهبر نبي مليو آ. ماڻهو اها به ڳالهه چوندا آهن ته وهابي حضرت علي کي به ڪونه مڃينداسين. رب محمد جو قسم آ اسان حضرت علي جا به نوڪر ۽ غلام. ڏاڍا چئو سبحان الله علي علي آ حق جو ولي آ وتي علي واري ڳلي آ علي حاجي آ علي قاضي آ علي غازي آ علي نمازي آ علي محقق آ علي مدقق آ. علي حافظ آ، علي قاري آ، ڏاڍيا چئو سبحان الله. اسان حضرت ابوبڪر جا به غلام، حضرت عمر جا به غلام، حضرت عثمان جا به غلام، علي ته چئو علي آ. جي پاڪ نبي امام الانبياء سان محبت ڪئي آ، اوهان عالمن کان ٻڌو هوندو، پاڪ نبي محمد عربي جو صحابي آ حضرت ابن زبير. اڄ عهد ڪيو ته هر ادا نبي جي اپنائبي. پوء مان ڏاڙهي تي ضرور ڳالهائيندو آهيان، پر ڏاڙهي ڪنهن جي سنت آ؟ سچ ٻڌايو مان نٿو چوان. ها سائين جيڪڏهن ڏاڙهي سان ماڻهو سهڻو نه لڳي ها ته ٻنهي جهان جو سردار نه ڇڏي. سائين پير وارا فرمائيندا ها عقيدو توحيد وارو آ، زندگي ۾ نماز آ، چهري تي محمد جي سنت آ ته پڪو جنتي آ. ڏاڍا چئو سبحان الله منهنجو محمد ٿو فرمائي جنهن جي چهري تي پاڪ نبي فرمايو جنهن جي چهري تي مان محمد عربي جي سنت هوندي محشر جي ميدان ۾ ڏکي گهڙي جي ٽيم تي حضور فرمايو 500 سال جي دوري تي مان محمد جي خوشبو سنگهندو. ڏاڙهي ڪنهن جي سنت آ؟ جو پاڪ نبي امام الانبياء جي سنت آ. پير ذوالفقار نقشبندي ڪتاب ۾ نڪتو لکيو آ، جڏهن توهان جو ڪراچي چڙيا گهر وڃڻ ٿئي ته نظر ڪجان جيڪو نر شينهن ٿيندو آ تنهن کي ڏاڙهي ٿيندي هئي، مادي کي ڪونه ٿيندي آ. پتو پيو جنهن جي چهري تي منهنجي محمد جي سنت آ ته شينهن جو ٻچو آ. ڏاڍا چئو سبحان الله اڄ عهد ڪر ته پاڪ نبي امام الانبياء جي جو سنت کي به معاف ڪجو پاڪ نبي امام الانبياء جي غلامي ڪر ته ٻئي جهان بڻجي وڃي. الله اڪبر ڪبيرا حضرت ابوبڪر صديق کي مقام مليو آ محبت محمد جي ڪري حضرت عمر کي مقام مليو آ محبت محمد جي ڪري ماڻهو چوندا آهن ته وهابي پاڪ نبي محمد ڪريم جو ميلاد نه ملهائين. هاڻ ميلاد جي معنيٰ ڇا آهي؟ ڄمڻ. ڄمڻ. ڄمڻ جو ته ڪافر به انڪاري ڪونهي. آهي. پيغمبر جي اچڻ جي خوشي آهي. ابا ڪنهن کي خوشي ناهي محمد جي اچڻ جي؟ سڀني کي آهي. پر جيڪو ان جو انداز آهي ته اهو غلط. هاڻي نظر ڪيو امام الانبياء صلّي الله عليه وسلّم جي دور حاضر جي اندر 23 مرتبه ربيع الاول جو مهينو آيو. محمد عربي انهي انداز ۾ پنهنجو ميلاد ڪونه ملهايو آ. حضرت ابوبڪر جي دور حاضر جي اندر ٻه مرتبه ربيع الاول جو مهينو آيو. حضرت ابوبڪر محمد جو ميلاد ڪونه ملهايو آ. حضرت عمر جي دور حاضر جي اندر ڏهه مرتبه ربيع الاول جو مهينو آيو. حضرت عمر انهي انداز ۾ محمد جو ميلاد ڪونه ملهايو آ. حضرت عثمان جي دور حاضر جي اندر 12 مرتبه ربيع الاول آيو. حضرت عثمان ڪونه ملهايو آ. حضرت علي جي دور حاضر جي اندر پنج مرتبه ربيع الاول آيو. حضرت علي ميلاد ڪونه ملهايو آ. حضرت امام حسن جي دور حاضر جي اندر هڪڙو مرتبه ربيع الاول جو مهينو آيو. حضرت امام حسن محمد عربي جو ميلاد ڪونه ملهايو آ. حضرت امام ابو حنيفه رحمة الله عليه جي دور حاضر جي اندر 47 مرتبه ربيع الاول جو مهينو آيو. حضرت امام ابو حنيفه ميلاد ڪونه ملهايو آ. حضرت امام مالڪ رحمة الله عليه جي دور حاضر جي اندر 68 مرتبه ربيع الاول جو مهينو آيو. حضرت امام مالڪ ميلاد ڪونه ملهايو آ. حضرت امام شافعي رحمة الله عليه جي دور حاضر جي اندر 55 مرتبه ربيع الاول جو مهينو آيو. حضرت امام شافعي ڪونه ملهايو آ. حضرت امام احمد بن حنبل رحمة الله عليه جي دور حاضر جي اندر 38 مرتبه ربيع الاول جو مهينو آيو. سيد عبدالقادر جيلاني رحمة الله عليه دور حاضر جي اندر 65 مرتبه ربيع الاول جو مهينو آيو. حضرت سلطان باهو جي دور حاضر جي اندر 67 مرتبه ربيع الاول جو مهينو آيو. حضرت بابا فريد شڪر گنج رحمة الله عليه جي دور حاضر جي اندر 70 مرتبه ربيع الاول جو مهينو آيو. ڪنهن به جوان نه ملهايو آ. پاڪ نبي محمد ڪريم جي سيرت اپنائڻ محمد جو ميلاد. ڏاڍو ٿو سبحان الله. ادا حضرت علي کي به مڃڻ وارا ادا حيدري حسني حسيني هي قلب حسيني آ. ابا مان شاعر به آهيان هيڏي هوڏي هلندو آهيان ڏاڍي ته سبحان. هي قلب حسيني آ هي جان حسيني آ. آ شڪر مٺي رب جو خاندان حسيني آ. آ شڪر مٺي رب جو خاندان حسيني آ. ديوبند جي مدارس ۾ ڏسو اکين سان پيارا. او هر ٻار جي چپڙن تي قرآن حسيني آ. ڇا سراج عباسي ڪيان اذڪار حسينڻ جو. منهنجي شعر جي شاعريء ۾ عنوان حسيني آ. ادا حضرت حسين کي به مڃڻ وارا علي ته چئو علي آ، علي قاضي به آ، علي بهادر به آ. ڏاڍيا ته چئو سبحان الله. حضرت علي جي دور حاضر جي اندر ماين جو پاڻ ۾ اعتراض ڇڙي پيو. ٻه ٻار ٻه مايون، هڪڙي مائي چوندي پئي آ، هي پٽ منهنجو آ، ٻي چوي ٿي پٽ منهنجو آ، هوء چئي ٿي نه نه نياڻي تنهنجي آ، پٽ منهنجو آ. حضرت علي فرمايو اهو فيصلو مان. حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله عنه ٻه پيالا گهرايا. حضرت علي فرمايو، هيء مائي پنهنجي پستانن مان ٿڃ ڪڍي اچي. هوء به ڪڍي آئي، هوء به ڪڍي آئي. حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه ان عورت جي ٿڃ جي تور ڪئي آ، جيڪو کٻي پاسي تي پيالو پيو آ، وزن ۾ ڀاري آ. حضرت علي ٿو فرمائي، پٽ جي اولاد انهي عورت جي آ. سائين اوهان کي ڪيئن پتو پيو؟ منهنجو حضرت سهڻو علي ٿو فرمائي، پاڪ نبي محمد جو فرمان آ، محمد عربي جي شريف به چوندي پئي آ ته ابي اما جي ميراث ۾ نياڻي جو حصو ٿورو آ، منهنجو محمد ٿو فرمائي، جنهن عورت جي هنج ۾ الله پٽ جي اولاد ڏيندو آ، انهي عورت جي ٿڃ وزن ۾ ڀاري هوندي آ. حضرت علي جهڙا فيصلا ڪير ڪندو؟ الله اڪبر ڪبيرا. ادا حضرت علي کي به مڃڻ وارا پر پاڪ نبي امام الانبياء صلي الله عليه وسلم سان محبت ڪر. حضرت ابن زبير کي پاڪ نبي امام الانبياء پنهنجي جسم اطهر کي سڱيون هڻايون، رت مبارڪ نڪتو آ، خون مبارڪ نڪتو آ، پيالي ۾ پيو آ، منهنجو محمد ٿو فرمائي، اي ابن زبير! هي وڃي ڪري پيالو ڪنهن محفوظ جڳهه تي رت جو هاري آ. حضرت ابن زبير محمد عربي جي خون وارو پيالو مبارڪ کنيون ايندو پيو آ. الله اڪبر ڪبيرا. حضرت ابن زبير جڏهن محمد عربي جي محفل کان اڳتي نڪري آيا، خون جو پيالو پيئندو پيو آ. موٽي آيو محمد جي ڪچهري ۾، منهنجو حضور ٿو فرمائي، ابن زبير رت جو پيالو ڪاڏي ڪري آئين؟ الله اڪبر ڪبيرا. آقا قربان وڃان، اهڙي جڳهه تي هاري آيو آهيان، جتي ڪڏهن به بي ادبي ڪونه ٿيندي. منهنجو محمد ٿو فرمائي، ابن زبير! الله جي رسول توهان کي ڪونه چيو ته رسول جي رت پي ڇڏبي آ. آقا قربان وڃان، جي رت نه پيبي آ ته رت مان خوشبو نه ايندي آ. ڏاڍو ٿو سبحان الله! منهنجو محمد ٿو فرمائي، ابن زبير! تنهنجي رت ۾ محمد جو خون ملي ويو. الله پاڪ تنهنجي مٿان ٽي مهرباني ڪندو، هڪ دنيا ۾، ٻي قبر ۾، ٽين آخرت ۾. ڏاڍا ٿو سبحان الله! پاڪ نبي فرمايو، دنيا ۾ توسان اها رب جي مهرباني ٿيندي جيڪا دين اسلام جي ڪري توکي تڪليف ايندي، ظاهر ۾ تڪليف هوندي پر توکي راحت محسوس ٿيندي ۽ ٻئي نمبر تي منهنجو محمد ٿو فرمائي جڏهن تون قبر ۾ ويندين، منهنجو محمد ٿو فرمائي جڏهن تون قبر ۾ ويندين، قبر جي اندر نبين جو جسم الله محفوظ رکندو آ، هاڻي تنهنجي رت ۾، هاڻي تنهنجي خون ۾ محمد عربي جو خون پهچي چڪو آ، جڏهن دنيا مان تون لاڏاڻو ڪندين، جڏهن قبر واري منزل تي پهچندين، منهنجو محمد ٿو فرمائي، قيامت جي صبح تائين تنهنجي قبر ۾ تنهنجو جسم ثابت هوندو. ۽ ٽئين نمبر تي منهنجو محمد ٿو فرمائي، هڪڙا اهڙا جنتي هوندا، جيڪي بغير حساب ڪتاب جي جنت ۾ ويندا، هڪڙا اهڙا هوندا، جيڪي بغير حساب ڪتاب جي جهنم ۾ ويندا. منهنجو محمد ٿو فرمائي، جيڪي نبي هوندا، بغير حساب ڪتاب جي جنت ۾ ايندا. منهنجو محمد ٿو فرمائي، الله توسان به ليکو نه ڪندو، تنهنجي رت ۾ محمد جو رت آ. ڏاڍيان ٿو سبحان الله، الله اڪبر ڪبيرا. المولانا مظفر حسين ڪانڌلي رحمة الله عليه ڪتاب ۾ لکيو آ، جنهن جي قلب ۾ محمد جو قرآن آ ته ديني غيرت پيدا ٿيندي آ. اڄ عهد ڪيو ته پنهنجي ٻچن کي قرآن پڙهايو. درود شريف. اللهم صل علي. نبي سين صحابي آ حضرت خالد بن وليد 125 جنگيون لڙيون پر ڪنهن به جنگ ۾ نه هارايو. 125 جنگيون. الله اڪبر ڪبيرا جهاد جو ميدان آ، هوڏو ظالم آ، هيڏو عالم آ، هوڏو غدار، هيڏو محمد جا يار، هوڏو غدار، هيڏو سچار. حضرت خالد بن وليد رضي الله تعالٰي عنه جي ڪافرن جو چيف ڪمانڊر چوندو پيو آ، خالد! وت جو به ننڍو آهين، ڏسڻ جو به سادو آهين، پر جڏهن تنهنجي تلوار هلندي آ ته خالي نه ويندي آ، ڪمال ڪهڙو آ؟ حضرت خالد بن وليد رضي الله تعالٰي عنه جي مٿي تي ٽوپي پاتل آ، حضرت خالد ٽوپي لاهي ڪري ان مان وار ڪڍيو آ، حضرت خالد ٿو فرمائي، الله اڪبر ڪبيرا، جڏهن مان جهاد جي ميدان ۾ ويندو آهيان، ان ڪڙي تي ٽوپي جي اندر محمد عربي جو وار مبارڪ رکندو آهيان. اي خالد! ڪهڙي اٽي جي ماني کائيندو آهين، تنهنجي تلوار خالي نه ويندي آهي. حضرت خالد بن وليد رضي الله تعالٰي عنه فرمايو، جنهن اٽي جي ماني تون کائيندو آهين، انهي اٽي جي ماني مان کائيندو آهيان. فرق اهو آهي ته منهنجي روح جي خوراڪ محمد جو قرآن آهي. ڏاڍا ٿو سبحان الله. حضرت بايزيد بسطامي رحمة الله عليه آخري ڳالهيون پيو ڪيون وڃان. حضرت بايزيد بسطامي رحمة الله عليه يهودين جو عالم تقرير ڪندو پيو آهي. حضرت بايزيد جو آيو محمد جو سچو غلام آيو ته يهودين جي عالم کان بيان ئي وسري ويو. چوندو پيو آهي جيسيتائين بايزيد اتي ويٺو آهي ته تقرير ڪونه ڪندس. حضرت بايزيد بسطامي فرمايو، چئي ٿو حق تي مان، اڄ لهي ڪري مان سان مناظرو ڪر، جي تون مان کي هارايو آهين ته مان تنهنجي طريقي تي، جي مان توکي هارايان ته توکي منهنجي محمد جو ڪلمو پڙهڻو پوندو. ڏاڍا ته سبحان. حضرت خالد بن پاڪ نبي محمد عربي جو غلام حضرت بايزيد بسطامي هٿ ڪيا. الله اڄ اسلام جي عزت جو سوال آ، اشارو آيو، اي بايزيد بسطامي خبر آهي نه؟ هو سوال ڪندو ويندو جواب چٺي تي سامهون آڻي ڏيندومانء. ڏاڍا ٿو سبحان الله هوڏو يهودي چوندو پيو آ ڏاڍا ڏکيا سوال ڪندو آ ته جيڪي سوال ڪرڻا ٿي ڪر پر منهنجو سوال هڪڙو آ منهنجو سوال هڪڙو آ چي پهريون تنهنجو سوال ڪهڙو آ يهودي کي حضرت بايزيد فرمايو پهريان تون ڪر منهنجو سوال آخر ۾ ٿيندو هاڻي يهودي سوال ڪندو پيو آ حضرت بايزيد فرمايو پهريون تنهنجو سوال ڪهڙو آ چي مان کي ٻڌاء جيڪو هڪ آ ته ٻه نه ٿيندا چي هڪ منهنجو رب آ. هڪ منهنجو رب آ، چي ٻڌاء جيڪي ٻهن ته ٽي نه ٿيندا، چي ڏينهن رات ٻه، ٽيون ڪونهي، چي ٻڌاء جيڪي ٽي آهن ته چار نه ٿيندا. عرش، ڪرسي، قلم ٽي، چوٿون ناهي. ڪي ٻڌاء جيڪي چار ته پنج نه ٿيندا. ڪي وڏا آسماني ڪتاب چار پنجون ناهي. ڪي ٻڌاء جيڪي پنج ته ڇهون نه ٿيندا. الله پاڪ پنج وقت نماز فرض ڪئي آ، ڇهون ناهي. ڪي ٻڌاء جيڪي ڇهن ته ست نه ٿيندا. الله زمين جي نظام کي ڇهن ڏينهن ۾ خلقيو آ، ستون ڏينهن ڪونهي. ڪي ٻڌاء جيڪي ستن ته اٺ نه ٿيندا. چي آسمان ست آ. چي ٻڌاء جيڪي اٺ ته نو نه ٿيندا. چي جنت جا دروازا اٺ. اڃا سوال ڪر، چي ڪيان پيو ٻڌاء جيڪي نو ته 10 نه ٿيندا. چي حضرت صالح پيغمبر جي زماني جي اندر قوم ۾ نو ماڻهو فسادي آ، ڏهون ناهي. چي ٻڌاء جيڪي 10 ته 11 ٿيندا. جڏهن حاجي ڪعبي جو طواف ڪندو آ، غلطي ٿي پوندي آ ته ڏنڊ ۾ 10 روزا رکندو آ. چي ٻڌاء جيڪي 11 ته 12 نه ٿيندا. حضرت يوسف عليه الصلوة والسلام کي 11 ڀاء هئا. چي ٻڌاء جيڪي 12 ته 13 نه ٿيندا. چي سال ۾ مهينا 12. ڏاڍا جو سبحان الله. حضرت بايزيد فرمايو، تون جيڪي سوال ڪيا مان جيء طرح جواب ڏنو آ، منهنجو سوال هڪڙو آ. چي ڪهڙو سوال آ؟ حضرت بايزيد ٿو فرمائي، مان کي ٻڌاء ته جنت جو در ڪير کوليندو؟ هتي چپ ڪي، چي ولر تنهنجو، تر تنهنجو، جماعت تنهنجي، ماڻهو تنهنجا، مان ته اڪيلو آهيان. چي مان کي جواب اچي ٿو پر مان وارا يار يقين نه ڪندا. ڏاڍا جو سوال. الله اڪبر ڪبيرا. حضرت بايزيد بسطامي فرمايو، تو ايڏا سوال ڪيا، مان جيء ڪري جواب ڏنو آ. منهنجو سوال هڪڙو آ، جي سچ ڳالهايان، جي سچ ڳالهاء، جي سچ ڳالهايان، جي سچ ڳالهاء، جي جنت جو دروازو کولڻ وارو ان هستي جو نالو محمد آ. چي نه ڀاڳا جڏهن جنت جو در کوليندو هي محمد ته سچو نبي به سهڻو آ. توهان اسان ڏٺي آ جنت؟ اسان ڏٺو آ ته رب جو قرآن ڏٺو آ. منهنجو محمد ٿو فرمائي، جڏهن جنت ۽ جهنم جا فيصلا ٿي ويندا، هڪڙو اهڙو شخص هوندو جيڪو جنت جي دروازي جي سامهون ايندو، 60 سال گذري ويندو، جنت جو در پيو ڏسندو، الله جو ملائڪ ايندو، ڪنڌ کي پڪڙي مهتو ڏيندو، رب جا ٻانها ڇا ڏسندو پيو آن؟ چي ڏسان ٿو رب جي واهه جي جنت آ، چي هي در ٿي اڃا اڳتي آ. ابا پوء اهڙي جنت قربانين سان ملندي نه. اسان توهان چئون هتي به مال چپيون اتي به ائين ته ڪونه ٿيندو ني. الله اڪبر ڪبيرا ڪلام الله جي طريقي تي زندگي گذار ته ٻئي جهان به. نبي تي صلات به نه پڙهندا ائين نه ڀا ۽ وهابي چوندا ته نبي نور ناهي. الله سائين اشرف علي ٿانوي پنهنجي ڪتاب ۾ لکيو آ جنهن محمد کي نور چيو ان محمد جي مقام کي گهٽايو ڇو ته نور ته محمد جو نوڪر آ. ڏاڍا چئو سبحان الله. حضرت جبريل امين آخري ڳالهيون پيو ڪيون اڃا حضرت جبريل امين محمد عربي جي ڪچهري آ عرض ڪي آقا قربان وڃان الله مان کي بڻايو 10,000 سال گذري ويا مان کي خبر ئي ڪونه هئي رب ڇا جي ڪري بنايو آ عرض ڪيو منهنجا الله مان کي جواب ملي ڇا جي ڪري رب مان کي بنايو جي الله فرمائي جبريل تڪڙ نه ڪر 10,000 سال مان الله جي وڏائي بيان ڪر ته جواب ڏيانء. جڏهن 10,000 سال مان رب جي وڏائي بيان ڪئي آ، عرض ڪيو منهنجا الله 10,000 15,000 سال پورا ٿي ويا، رب فرمايو جبريل وري 10,000 سال مان الله جي ڪبريائي بيان ڪر، 20,000 سال گذري ويا، جبريل ٿو فرمائي الي عرشڪ ماذا فيه مڪتوب لا اله الا الله محمد رسول الله، 20,000 سال گذري ويا، عرش جي پاين تي نظر پئي آ، رب جي نالي سان محمد جو نالو نظر آيو. الله فرمائي جبرئيل پڇا پيو ڪري ڇا جي ڪري بنايو جي؟ انهي محمد جي ڪري بنايو ته مان دنيا جهان محمد جي ڪري بنايو آ. 10,000 سال محمد تي درود پڙهو ته مقام وڌايائين. 10,000 سال حضرت جبريل ٿو فرمائي مان محمد تي صلات پڙهي. چم چم ڪي تليان ڏاڍا ته سهڻا چم چم ڪي تليان سائين نون جڳايا جبريل رب دا پيغام لايا چم چم ڪي تليان. حضرت جبريل اهو صلاح جو مقام آ پاڪ نبي امام الانبياء جي ڏاڙهي مبارڪ تي ماکي جي مکي ويٺي آ. منهنجي محمد عربي نبوت وارو هٿڙو مبارڪ جو ڦيرايو، مکي اٿي ڪري محمد عربي جي هن چنبي جي بڪ تي ويٺي آ. منهنجو محمد ٿو فرمائي، ڪيئن آئين آ؟ ڪهڙي غرض سان آئين آ؟ ڪهڙي مقصد سان آئين آ؟ آقا قربان وڃان، ڪوئي مقصد ڪونهي، ڪوئي غرض ڪونهي، سڪ لڳي هي دل چيو ته محمد ڏسي اچان. پاڪ نبي فرمايو، تون ايڏو مٺاڻو ڪاڏهون ٿي پئي آني جو تنهنجو مثال الله قرآن ۾ ڏنو آ. ماکي جي مکي چوندي پئي آ، محمد قربان وڃان، منهنجو ڪمال ڪونهي، جيڪا رس چوسيندي آهيان. ڦڪي رس هوندي آ، پر تون محمد عربي تي درود پڙهندي ويندي آ، درود پڙهڻ جي ڪري ڦڪي رس به مٺي بڻجي ويندي آ. گهڻي کان گهڻي محمد عربي تي صلات پڙهندو ڪر. الله اڪبر ڪبيرا، جو وقت جي بادشاهن به محمد تي صلات پڙهي ته محمدين جون زيارتون ٿي ويون. حضرت سلطان نور الدين زنگي رحمة الله عليه وقت جو بادشاهه هو، وقت جو ولي هو، رات جو سمهندو هو، هزارون مرتبا محمد تي صلات پڙهي پوء سمهندو هو. هڪڙو مرتبه پڙهندي پڙهندي 700 مرتبا پڙهي ننڊ وٺي ويس. انهي رات انهي ٽيم تي مصطفيٰ جو ديدار ٿيو. حضور فرمايو، سلطان نورالدين زنگي اڄ مان محمد ڏي 300 مرتبه صلات گهٽ موڪلي ٿي. ڏاڍيان ٿو چئي سبحان الله. الله اڪبر ڪبيرا حضرت سلطان نورالدين زنگي رحمة الله عليه جاڳيو آ 300 مرتبا پورا ڪري 1000 مرتبا محمد ڏي موڪلي ٿو وري ٻي ننڊ جو پيو محمد جي زيارت ٿي وئي حضور فرمايو اي سلطان نورالدين زنگي سڪون جي ننڊ پيو ڪري ٻه ڪتا مان محمد عربي کي روضي اطهر ۾ تنگ پيا ڪن جي اڄ پيا الله اڪبر ڪبيرا جي فرانس جي اندر ظالمن بيمانن محمد عربي جي شان ۾ گستاخي ڪئي آ رب محمد جو قسم آ جانيون گهور ڪنداسي ٻچا قربان ڪنداسي پنهنجي ٻچن کان مٿي اهل و عيال کان مٿي ڪائنات کان مٿي محمد جو مقام پيارو آ. انهن جي سازش اڄ کان ناهي اصل کان. پوء انهن ڇا ڪيو جنت البقيع جي قريب هڪڙي جڳهه ورتي. انهن ظالمن انهن ڇا چيو ته مسلمان چون ٿا ته اسان جو سهڻو نبي روضي ۾ موجود آهي. نعوذ بالله. محمد عربي جي جسم اطهر کي ڪڍي ڪري پوء مسلمانن سان ڊمانڊ رکون. توهان مسلمان چئو ٿا ته اسان جو سهڻو محمد روضي ۾ موجود آهي ڏيکايو ڪاٿي آهي. الله اڪبر ڪبيرا پر روضي جي حفاظت ڪير پيو ڪري چو الله ڪير پيو ڪري چو اڪيلو الله تون اڪيلو الله حاجت روا اڪيلو الله خالق اڪيلو الله هو مالڪ آ تون مملوڪ آ هو خالق آ تون مخلوق آ هو داتا تون پينو آ اسان گهرندڙ هو جو ڏيندڙ آ. حضرت سلطان نور الدين زنگي رحمة الله عليه نڪري پيو، وزيرن کي گڏ ڪيو اٿئي، مشيرن کي گڏ ڪيو اٿئي، محمد عربي جو ديدار ٿي ويو آ، محمد عربي ميار موڪلي آ، سلطان نور الدين زنگي سڪون جي ننڊ پيو ڪري، روضي ۾ ٻه ڪتا مان محمد کي تنگ پيا ڪن، حضرت سلطان نور الدين زنگي رحمة الله عليه نڪري پيو آ. محمد جي مديني، جڏهن پاڪ نبي جي محمد جي مديني پهتو آ، پنهنجي وزير صلاح ڏني، سائين ايڏو مدينو آ، ڪيئن سڃاڻو ته اهي ڪهڙا؟ حضرت سلطان نور الدين زنگي ٿو فرمائي، خواب ۾ ان جي شڪل مان کي محمد ڏيکاري آ، سڃاڻيندومانء. وزير چوندو پيو آ، سائين پوري محمد جي مديني کي دعوت ڪيو، هو ماڻهو ماني کائيندا وڃن، توهان ڏسندا وڃو، پوري مديني جي جو دعوت ڪئي آ، پر اهي ماڻهو به ڪونه آيا. حضرت سلطان نور الدين زنگي ٿو فرمائي، مون کي محمد عربي فرمايو آ، محمد عربي ٻڌايو آ، محمد ڪريم جو فرمان ڪوڙو نه ٿيندو، ماڻهو ظاهر ڪونه پيا ٿين. هڪڙو صوفي آ، جيڪو مزي ۾ ويٺو آ، نڪري آيو، چوندو پيا سلطان نور الدين زنگي ٻه الله وارا آهن، جيڪي جنت البقيع جي قريب رهندا آهن، اهي اڃا ڪونه آيا آهن. حضرت سلطان نور الدين زنگي فرمايو، اهي گهرايو متان مان سڃاڻان. الله اڪبر ڪبيرا، جڏهن ٻئي ظالم آيا، حضرت سلطان نور الدين زنگي ٿو فرمائي، اهي ٿي ٻه ڪتا، جيڪي محمد کي تنگ پيا ڪن. حضرت سلطان نور. کي پٿرايو آ، مار شروع ٿي وئي، سختي شروع ٿي وئي، تڪليف شروع ٿي وئي، سارو محمد جو مدينو روئي ٿو. حضرت سلطان نور الدين زنگي کي چوڻ لڳا، سائين هي ماڻهو ته ڏاڍا نيڪ آهن، روز خيرو روز خيراتون ڪندا آهن، روز صدقا ڪڍندا آهن، محمد جي مديني جي ماڻهن جي خرمت ڪندا آهن. حضرت سلطان نور الدين زنگي نامو ظاهرن ۾، پر وڏي ۾ وڏا گستاخ اهي آهن. الله اڪبر ڪبيرا، ماري ماري ٿڪجي پيو. مديني جا ماڻهو ڪاوڙجي ويا. نيڪن ماڻهن کي بغير تو ناحق ۾ ڪٽيندو پيو آ. حضرت سلطان نور الدين زنگي روئي ڪري دعا گهري آ، الله منهنجي رهنمائي فرما، الله تنهنجو ٻانهو آ، محمد عربي جو فرمان آ، حضور جي چوڻ تي پڳو آ. الله اڪبر ڪبيرا. حضرت سلطان نور الدين زنگي ٻنهي کي فرمايو، توهان جي رهڻ جي جڳهه ڪٿي آ؟ چي سائين جنت البقيع جي قريب آ. جڏهن انهي گهر جي اندر آيا، هڪڙو مصلو پيو آ، بزرگن کي الهام ٿيندو آ، الله فرمايو، اشارو آيو، مصلو پري ڪر ته راهون ڏيانء. الله اڪبر ڪبيرا، جڏهن مصلو انهي جڳهه تان هٽندو ويو، هيٺئون کڏ لڳل آ، سرنج لڳل آ، بزرگن ڪتابن ۾ لکيو آ، 700 فوٽ پري هي وڃي محمد تائين پهتا ها. الله اڪبر ڪبيرا، پاڪ نبي امام الانبياء جي روضي جي چارو طرف لوهه، پتل، سون سلطان نور الدين زنگي هڻايو آ، اڄ تائين ان ڏي ڪنهن وري رخ کڻي نهاريو ئي ناهي. سلطان نور الدين زنگي آ، الله اڪبر ڪبيرا، اسان انهن جا پوئلڳ آهيون، الله اڪبر ڪبيرا، ٻچا قربان ڪنداسين، گهر قربان ڪنداسين، پر پاڪ نبي امام الانبياء جي عزت جي مٿان داغ برداشت نه ڪنداسين. آخري ڳالهه، اسان علماء ديوبند کي قرآن وارو علم مليو ئي محمد عربي کان آ. ڏاڍي جو سبحان مولانا محمد قاسم نانوتوي رحمة الله عليه علم حاصل ڪيو آ، شاهه عبدالغني رحمة الله عليه کان انهي علم حاصل ڪيو آ، شاهه اسحاق رحمة الله عليه کان انهي علم حاصل ڪيو آ، شاهه عبدالعزيز دهلوي کان انهي علم حاصل ڪيو آ، شاهه ولي الله رحمة الله عليه کان انهي علم حاصل ڪيو آ، شيخ طاهر مدني کان انهي علم حاصل ڪيو آ، علامه محمد احمد رحمة الله عليه کان انهي علم حاصل ڪيو آ. شيخ حسام الدين انهي علم حاصل ڪيو آ، شيخ ربيع الدين انهي علم حاصل ڪيو آ، امام ترمذي انهي علم حاصل ڪيو آ، امام بخاري انهي علم حاصل ڪيو آ، حضرت حماد انهي علم حاصل ڪيو آ، عبدالله بن مبارڪ انهي علم حاصل ڪيو آ، امام ابو حنيفه انهي علم حاصل ڪيو آ، انس بن مالڪ انهي علم حاصل ڪيو آ، حضرت عبدالله بن مسعود، عبدالله بن مسعود شاگرد ئي محمد ڪريم جو آ. اسان جو شاگردي وارو سلسلو حضور سان ملي ٿو ڏاڍي ٿو سبحان الله اڪبر ڪبيرا سائين هي خيرپور جي يونيورسٽي جو طالب علم آ هي پنو عاقل جي مهراڻ اسڪول جو طالب علم آ هي آء بي اي ڪاليج سکر جي ڪاليج جو طالب علم آ دنيا جي يونيورسٽي اسڪول ڪاليج جو طالب علم فيل نه ٿيندو آ علماء ديوبند محمد جي مدرسي جا شاگرد ٿي. ڏاڍي تو سبحان الله الله اڪبر ڪبيرا مولانا عطا الله شاھ بخاري تنهنجي عزت تون مان قربان وڃان ختم نبوت جي ڪري جيل ۾ آ اما خط لکيو آ جيلر انگريز ڏي پڳو آ عطا الله شاھ بخاري جي اما پنهنجي ٻچي سان ملڻ ٿي پئي چاهي الله اڪبر ڪبيرا جيلر جواب ۾ خط ٿو لکي اي بخاري جي اما جيڪڏهن تنهنجو ٻچو ٻه ڳالهيون لکي ڏي اڄ کان بعد ۾ ختم نبوت جو ڪم ڪرڻو ئي ناهي. واه بخاري جي اما چئي اهڙا جوان ڏنا ته اما به اما هوندي. الله بخاري جي اما ٿي فرمائي الله ٻچو به هڪڙو ڏنو آ محمد عربي جي عزت جي ڪري قربان پئي ڪيان جيڪڏهن اها ڳالهه آ سال گذري وڃن پر مان ٻچي کي ڏسڻ به گوارا نه ٿي ڪيان. الله اڪبر ڪبيرا يا علماء ديوبند جي قرباني آ ملا حسين محمد رحمت الله عليه جي 18 سال محمد مديني ۾ پڙهايو آ آخري ڳالهيون محمد جو مدينو پيو ڇڏي پاڪ نبي جو مدينو ڇڏيندو پيو آ جڏهن پنهنجي وطن ۾ پهتو آ خالد سلطان رحمت الله عليه بمبئي جو عالم آ اهو فرمائي ٿو مانکي دل ۾ خيال آيو مان بيعت ڪيان حسين احمد مدني جي هٿ تي جڏهن مدرسي ۾ آيا سائين حسين احمد مدني رحمت الله عليه ويهي ڪري ترمذي پيو پڙهائي هڪڙي هنج ۾ ٻلي پئي گهمي بمبئي جو عالم چوندو پيو آ مدني تون آ جي مان آهيان ڪي نالو ته وڏو آ نه جبو آ نه قبو آ نه پروٽوڪول آ الله اڪبر ڪبيرا. وتي ٿو ٻلين سان کيڏندو، اهو بزرگ جو ڪم ته ڪونهي. مولانا حسين احمد مدني ٿو فرمائي، پڇ ته سهي ٻلي ڪاڏهون آندي آ، ٻلي محمد جي مديني مون کڻي آيو آهيان. الله اڪبر ڪبيرا هو مولانا حسين احمد مدني رحمة الله عليه جڏهن انگريز جي خلاف فتويٰ ڏني اٿئي ته انگريز جي فوج ۾ شامل ٿيڻ حرام آ، ڪراچي جي خالق جناح هال ۾ پيشي ٿي آ. الله اڪبر ڪبيرا چيف جسٽس انگريز آ چوندو پيو آ اي مدني هي فتويٰ تون ڏني آ هي فتويٰ ڏني آ فتويٰ ڏيان پيو فتويٰ ڏيندو رهندس. مولانا محمد علي جوهر رحمة الله عليه گڏ آ هن پير جي چيچ کي پڪڙي ڪري چوندو پيو آ اي مولانا مدني اڄ پنهنجي بيان ۾ تبديلي آڻ انگريز جا ارادا ٺيڪ ڪونهن. مولانا حسين مدني فرمايو جيڪڏهن ارادو پيو تبديل ڪيان ته ايمان پيو تبديل ٿئي. الله اڪبر ڪبيرا يا علماء ديوبند جي قرباني آ رب محمد جو قسم آ علماء ديوبند غيرت جو نالو آ رب محمد جو قسم آ علماء ديوبند عظمت جو نالو آ علماء ديوبند بهادري جو نالو آ. دنيا محمد عربي جي. شان ۽ مصطفيٰ جي عاشق جي دعويٰ ڪري دنيا کي لٽيو آ، علماء ديوبند لٽايو. راڄان ته سبحان الله اڪبر ڪبيرا. اڄ عهد ڪر ته پنهنجي ٻچن کي جو قرآن جي تعليم ڏي. پوء مان بعضن ۾ چوندو رهندو هئان اسان وري ملن کي سمجهون ئي ڪونه ٿا. ائين نه ڀاء، اسان وياسين بلوچستان واعظ تي، ته هڪڙو دوست ماني کڻي آيو، ان سان گڏ هڪڙو ملازم. چاچا پٽ گهڻا ٿي؟ چي مولوي صاحب ٽي پٽ آهن باقي هڪڙو. هلو سائين. چي وڏو ڇا ڪندو آ؟ چي وڏو هوٽل هلائيندو آ. ٻيو چي سنهي سڪي هٿڙي هڻندو آ مڙئي گهر هلندو آ. ٽيون چي ملا آهي معنيٰ ملا ڪنهن لسٽ ۾ ئي ڪونهي. ڳالهه ها سائين. حالانڪه حقيقي تعليم ڪهڙي آ ڀاء؟ قرآن واري آ. اڄ عهد ڪيو ته انشاء الله پنهنجي ٻچن کي قرآن واري تعليم ڏينداسين. ۽ جي گنهگار هو، بدڪار هو، سياهڪار هو، گندا ڪيڏا به بندا. رب جي در اچي ڪري توبه ڪيو، توهان جي اچڻ ۾ دير آ پر رب جي پرچڻ ۾ دير ئي ڪونهي. حضرت سفيان ثوري، حضرت سفيان، حضرت سفيان ثوري رحمة الله عليه وقت جو ولي ٿي گذريو آ. جڏهن دنيا مان ويو، هڪڙي شاگرد کي خواب ۾ آيو. ان پڇيو، سائين! اوهان سان قبر ۾ ڪيئن معاملو ٿيو آ؟